I'll force the foes on. في حد نازل معي ما اعرف وينه. Yes, we are live now on YouTube. Thank you.
في حد هنا ما اعرف وينه. شوية متأخر. Where you are, where you are, come to daddy. راحت انا قاعد اشوف نفسي، ابغى اشوف الفيورز نفس الوقت، بس ما عارف كيف. طلعته امس بس بعدني ما فضيت. والله يطلع لي مفروض الشات، لكن لحظة بعد ده الجيم بضبط الامور عشان شيء يبين. The fuck out of my face, bro. What do you think you're doing? This is a warm-up game, warm-up game. سنايبر سنايبر، كم دو دادي، where you at where you at، show yourself show yourself.
لا لا، ما قاعد اشوف عمري بعدني. عاد زاد عندك فيور. هاي سنايبر جانج. What's the move? What's the move? I need a better gun. خسرت مواردي في ذا الناس. ها وات وات او ماي جاد. لا تضحك محمد. انا كرك يوم دخلت دلتد. شوف بيضربوا سنايبر تو. شوف شوف اللي قتلني، شوف اللي قتلني دو كان ضربوا سنايبر. هذا اللي كنت انا ضاربه في البداية، ما من حالات لعبة. لكن
رينجات مثل كذا بدون رينج. هو يا الياس الحين من داخل انت وانت ومحمد داخلين تشوفوني. محمد كتبي لي تفيورز هو لا اعرف واحد فيهم بس ما جالس يتكلم، ما اعرف اذا هو ولا واحد ثاني ماسك حسابه ما اعرف. اوكي حتى انا يلا Let's go lazy. I mean not lazy. Let's go leaky. Okay. Hayes. Yo, is Hayes talking? Why is Hayes not talking? I don't think he got a mic. You played with him before? Yeah, he's my friend. Oh. Oh. Hello. He got a mic? Yeah, I think so. Yeah, he got a mic. Tom, you playing on a phone? Huh? You're playing with your phone? Yeah. I've been playing, but just playing on my phone. Thank you. I don't have any guns. I need a gun. Neither do I. Oh, shoot. I'm about to see. Oh, shoot. I got him. Hey. Oh, shoot. No, I didn't have enough material. I'm dead. You know what's not good in face. Echo, help me up.
help me up, help me up! Give me, I'm gonna die first, I'm gonna... Who that, Simo? I'm about to die, mate! I'm at 42 health! Oh, shit. 36, 34, 32, 30. Appreciate that. Hey, leave me a gun. Taking the L. I'm not about to take no freaking L. You tripping, King. Let me get the machine. Bro, really? Dang! He's splattering it. Oh, my. Okay, whatever. I'm about to have to work with the junk. Okay. Oh. Shut up. Y'all laughing too much, bro. You need freaking bandages. Let me get some bandages, please, bro. Thanks. I have one. Now I need a freaking gun. But this gun is my nerves, nah, bro. Oh, I got a key. حمود لا تمسخر على فريقنا لو سمحت. I don't care if it's a purse or not, bro. Just give me a gun. I don't care if it's a pistol. Okay. Hi. There's a blue AR on me. Huh? Did you really just say it? Alright. Shit, you really just said alright. What? You really just said alright. Alright, bro. Why? I found me a treasure, better. Bro, I got a. Did you say Ryan? I'm not talking to nobody now. I'm playing by myself. Where's the wall? Yeah, I'm playing by myself. Why's RPG ring? I'm playing by myself. Who is this shit talking to? I'm not off the phone. What? Nobody? Ryan. No. Why would I be lying? I'm not talking to people that I don't know. Shut up, bro. That went wrong, bro. I don't like you, kid. اضطرينا نسوي لهم ميوت يا محمود. اضطرينا نسوي لهم ميوت. واحد تقول له عمو لا تلعب مع ناس ما تعرفهم. خلاص ما بنلعب. لي تفاح. تعرف وش انا بسوي لي كذا عشان اسوي هذا التشالنج. من هذا الجني؟ ما
في حد ثاني. جاتكم سيارة، جاتكم سيارة. واحد في الماي. تعال تعال تعال. بقيت له طلقة واحدة هذاك. I'm coming for you. Oh man. Don't run away from me. Oh, عنده shields. Yes, please. Let's take them shields. على الأقل نشيل bandages. وش تريد؟ وش هذا؟ AR؟ وين لا؟ شيل. اوه هذا لا ما هو. هاي هذا هنا. ايوه نزل نزل. حد يطيحها هذا. I don't have AR ammo anymore. Be careful. Be careful who you're messing with. Be careful. أعرف واحد فيهم حمود. I know one of them. I know he's سعودي. أوف. ف he sent me an invite so I just joined them. Where's my squad? Oh man. Oh man. They're gonna both die. Yep. Just get to the zone, bro. Come to the zone.
come to the zone. This guy is fighting. Oh, Hazy Nak! Hazy Bottom! What are you doing, Haze? What are you doing, bro? Oh, man. Hey. You know what? I know he's weak. No way, bro. He got me with the RPG. Oh! And the 4 health. He has 4 health, bro. What do you mean? What do you mean? انت حتى سوي لحظة انا سويت لك ميوت بالغلط ولا ايش من هذيل الاطفال اللي تلعب معهم مين الاطفال اللي تلعب معهم هذول ناس معجبين فانس فانس ها هذاك امه تقول له لا تكلم ناس ما تعرفهم سويت له ميوت احسن لي عارف ايش فيها سماعتك تشبك على المايك بس تشبك السماعات بنزل الشقق اوف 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 ولا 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 واجدين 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 اخ اخ هذا مات ولا جاييني هذا في واحد عنده كانون هناك ماذا افعل ماذا افعل برا لا والله كنت انزل الرشاشه ورش عينه العالم كلها مجانين العالم كلها مجانين في تلتيد
والله يا حمود، الفود فايت جيم مود عبارة عن مكان تسيطر عليه و we don't let the other team take it. يعني وش كنا في كول اوف ديوتي، هذاك المود اللي مال الاعلام نفس أطير. الطريقة، ويصير تطير، you can glide. وين رايح؟ طيب هذا نازلين جايين عندي. ما عندي بومب. ما زك عندي بس رشة. شوفهم اشوفهم واحد يسارك واحد يمينك. ها اخ يا الله، دمجتهم هما الاثنين. ها دمجتهم هما الاثنين. ما صار دمجوا. ايوه بالضبط محمد، 50-50 domination. Thank you.
في الراس. تعال دستي. وين الشباب اليوم؟ واحد معانا. وبلش فراس. نعم خلينا نغير السماعه، اخذ ما اسمع فيها يا اخي، السماعه خربانه، السماعه شغاله. غيرها غيرها مرة ما فين. We out here grinding. كيف غيرتها ولا بعدك؟ محمد turn on your notification. عشان لما ادخل اللاين يجيك شيء رسالة.
كيف؟ الساعة تغيرها انت؟ خلنا نشوف اصيل اذا يدخل. Biggie with a hoodie. أول إيش خلصت يا مهج؟
اوف الزون لازم لكن افتش هذا البيت اللي هنا سريع ثلاثة ميدكتس حلو مش بعد سريع كان في شيء هنا ايوه يا سبحان الله حصل منيس of course يلا يلا ما في وقت ما اعرف اذا في رفتس هنا او لا عسى ما نحصل حد في الطريق يا كبير يا ابو الهش يا كبير يا ابو الهش روح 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 والله دراجة وتضبيط عندي 3 ميديكتس شو رايك ننزل هنا نلوت شوية فارمينج حلو حلو جدا
شادو ستونز نضرب لنا شادو ستونز بتوصل فوق انا ما اوصل فوق لازم اروح على اليمين ولا على اليسار انت بتروح على اليسار جايك اوف ما اوصل ما اوصل ما اريد اخسر موارد حد عندك ماذا تفعل يا ابو الهش هل تجذب الانتباه ها ضرب ولا ابو الهش طاح من طيحك من هذا الحيوان اخ كان غلط نروح ورا اوف جيونا حلو ضربت هيد شوت يا اخي ما مات يا الله ابو الهش حبيبي انا بطلع عنك goodbye ادور سكواد ادور حد العب معاه واحد من الشباب اللي اعرفهم داخلين يلعبوا اليوم Say something, I'm giving up on you.
الشعب وش يصير اذا شغلت اغاني؟ بنفس الوقت من اللابتوب، خلينا نشوف. Look what you did to the boss.
يتعرق. كلير ها؟ اوكي. Give me shields, give me some, bro. Come on, game. Boogie bomb. كيف الياس فاز الجيم الثاني ولا بعده؟ Blue pumps just lying everywhere.
Super Saiyan. Super Saiyan mode. Give me that. I don't have shields, bro. Ha, I see someone. You didn't have anything good, bro. You just wasted my mats for nothing. There's a 50!
feel like I want to go to that drop. See what it has. I'm hoping for a good AR, bro. Oh yes. Hey, it's something. Better than nothing, right? Oh. Should I take the bandages? Nah. They're fighting. Ah, he's smart. What? Hey! Hey! What? Bro, this heavy AR, sometimes it's bullshit. Sometimes it's really bullshit. Yeah, I think I'm all that with this big chain. You can take advantage. Yeah, I know you rat tails, but they ain't get the message.
هذاك ماله. Oh my god, I'm so stupid. That was his. Damn. Pump. He won. Wow. That guy died in the storm, the one that killed me. I didn't hear him though. Sheesh. There's so many people last circle. I wanted to put the trap. Hello. Assalamu alaikum. وش في مايك قبل هالشكان؟
عود لك صيانة يا ابو ليش. سمعت صار غلط هكونا معنا لك ما نغمى لزيز الله وين رامي النور رامي يقول شو يا حبيب سام والمستقبل تعال المتاجر يلا متاجر تعال حق تعال في البيوت انا يلا بيوت بيوت يلا بيوت ولا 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 الزحمة الجماعة I am dead كله منك انت يا ابو الهش حتى انا يا ام ديد بصراحة لا يا عال ما طلون الحالي انت عندك حد في البيت أي لا نحن يا مصري كثير أي أي أنا جاي نموت كلنا سوا سمحني يا مصري كبير أسمع شفت هنا الفاضي ما في حد في البيت تعال بليش فينك هلو امس واحد منهم يموت واحد منهم يموت ما قدرت احد الا سويت له نقطه اوكي بس عيب ده اللي قدرك عليه خلاص يا خلاص كل اثنين ماتوا وما جمعت موارد ولا شيء جيت ادعم زيكم انا ادعم مرمى احنا في كل مكان كانوا موجودين والله عندي المتاجر مره كانت فاضيه ما لوت خلاص اوف بوم بوم رشاش We be grinding. يا عيال ايش ده شكله في واحد غير الباسورد حقي. اوه يا ابو خلود. والله ابو خلود انسرق. ابو خلود انسرق. طب شيل هذاك الكود على الجوال خلاص. لما نفك الهيجي يجي الكود على الجوال. كيف؟ تقدر تسوي سكيورتي في الفيشن حقك. بس فكك لازم يكون جوالك يتحط على خط هذا سفارة السعودية ما يشتغل جوالك خطك امريكي ما يشتغل انا قبل ما انزل امريكا الغيط حطه في الغيط ويا واحد فرق البتاع لان الناس الباسورد سوي نيو باسورد وخلاص على فين حاولت انا يوتيوب يا ابو خلود لا يا شيخ ليش ما حصلت فيورز اكثر يعني في ناس تدخل وتطلع علي فاهم ما اعرف حسيت اليوتيوب يتحرك زياده انا ما تاجر تاجر والله نازلين هم المتاجر اوف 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 خليش تايم من زحمة لماذا العنوم كذب العنوم المسدس ده
يا ليل ادي طلقه ادي طلقه بجي اطلق الطلقه الثانيه اطيح في الارض. هذا عنده شيلز وكل شيء يا عيال، نكيت اثنين وقاعدين يجروا ورايا. قتلت اللي لابس بدله لابس بدله في طلقه قبل ما ادي الطلقه الثانيه بتفتك الموت. ما اعرف هذا الثاني وين راح. هذا يشرب شيلدات. اوف في واحد جوست، في واحد جوست جاي. شل السلاح. في واحد ثاني هنا يا البط طمطم مرة حلو. ولا وين الجوست هذا؟ ثاني يطير. وش هالزحمة؟ صوت مرة عندك. ايش الشعب ملقلق ولا ايش؟ ولا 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 خد خد في بومب. خد وحش واحد عندي انا فوق. هذا اللي كان جايب الجوست والسيارة بعد. ها هنا هذا فوق ضربته هيد شوت. هيد شوت بيموت بعد شوية. وحش اديله على راسه. عندي ثلاثة أنا أبو الهش. تعال المازلة الموزوريلا. الحمد لله غيرت الباسورد، كانوا حيسرقوني اول. كانوا حيسرقوني اول. يعني سوق ابو خلد الموضوع يعني كانوا حيسرقوا البيمنت بتاعتي. انا حط البيمنت في كل حاجه، حط الفيزا كمان. لا والله هذه بلغيها دي. ايه في ناس في ناس. لازم الكلب نينجا موجود. ده نينجا يلا يلا انا جاي. هم يتضاربوا ولا وش؟ احد يبغى رضاعة؟ دمجت اللي فوق بدون شيلد. الله صل عليه. الكلاب عنده دبل بارل. دمجته دخل البيت. اثنين مو واحد. موت وين الثاني؟ هذا جاي جاي. موت الله يلعنك يا ابن الكلب. والله انه موت الله يلعنك. اللي يبغى الهيفي شي ده. هتبقى خويك نلعب معاكم. اوف ابو ليش مات؟ والله ما ادري انك مت. يا قلبي عندي انت رضاك رضاك في سن. خذوها خذوها. والله ما ادري انك مت. كيف مت؟ ما هو خذتها حطها حطها الطعم.
اوف هذا عنده ماكست خشب كيف عنده 1000 خشب كيف وصل في رضاعة في حد سوى الرفت ورانا ترى ها بالغلط وش صار نينجا طلع لماذا نينجا لماذا يا نينجا ليش يعني نكمل وحدنا اخذت لوت الحمد لله ورثناه بسلام حتى خشب حقه موارد النيرة عنده كل حاجة في صندوق بس فوق صندوقين حتى احتمال تساب المستقبل كم لدادي حجيني جلطة يا عيال وش صار طلعوني عشاني غيرت الباسورد اوف عن ام الغباء كان والله لوتك حلو معي لوت بالله خذ لوت يا عيال هذا وزير ورثتك يا ورثني والله لوتي كان مرة جامد جون جا يعني ام الغباء يا شيخ طيب اطلع منك لازم انتهى بعيونك يا ابو فول هاي هاي حد يضرب عليك من اين من اين بلش ايه يا بلش لو الو تسمعني تعمل ميوت ولا وش بلاش بلاش لو ركب سماعتي الثانية ما يقدر يتكلم ايوه عشان كده اللي قاعد اقول من اول ما غير السماعة ما فسمع حتى السماعة بوحدة هذا خرق خلصتوا جيم ولا لا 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 ما خلصت كيف انت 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 بعدك في الجيم ما تشوف والله نشيل هذا جوست
وليش انت فل شيلد فل كل شيء؟ وين اعطيني من يعني؟ وين رايح هناك؟ وين رايح؟ come this way this way this way. والله في واحد ثاني تحت. وحش نوك. وين اصحابه هذا؟ ايوه I want the shield. خليني اهيل شوية يا حبيبي. والله اشربهم كلهم. وين راح؟ عندك حد انت فوق؟ انزل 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 لا تطيح. في ناس كانوا على اليمين. الله يضاربه تشوفهم. ها برا الزون انت. انزين انت برا الزون يا ابو الهش. تعال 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 تعال. طيب يسمعنا هو شباب ولا انا اكلم نفسي؟ ايوه ايوه اوكي. هذا واحد اللي قدام مست. ولا بيطلع له؟ لا تطلع له. We keep low ground for now. والله حتى انا عندي الرشاش تعرف. اعطيتهم انذار شوية. حذرتهم حذرتهم حذرتهم. اوه اوه والله كانت تجيني. دمشت لأمه هذاك تعرف؟ روح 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 أبو ليش روح. I got your back. وحش يا ابو الهش. اطلع لهم اطلع لهم. لكن هم نازلين بيكونوا.
بيكونوا نازلين هم يا ابو الهش برا الزون لانه اوف هذيل على اليسار في ناس على اليسار في ناس على اليمين تعال الزون تعال الزون انا ما اعرف من اضاربه من اخليه هذا في واحد عندي يا ابو الهش في سلرب شربة تريده اوكي هنا في منيس شيل المنيس في 90 اذا عندك قنابل عقل لي اياهم عقل لي اياهم اذا عندك قنابل روكتس اي واحد نوك واحد نوك واحد نوك واحد فيهم نوك ها واحد عندي فك انا هربت الزون وصلت 1v2 بقول لي ثنينة قتلوني وليش مات؟ يلا ارسلوا لي جو انفايت حرام والله يا حرام وينك ما تطلع لي
كيفك؟ موت شيء. هذا فوق ولا تحت؟ تحت. فوق فوق. كيكك كيكك. فوق. نزل نزل. فوق. أنا أمه. يا قاعد يخلص من المظلة. هذا اللي فوق ايش وضعه شباب؟ يا مو عندي حتى يا رن. كيف نسحب الساوث؟ نروح الشقق اشوف في 50 تحت فيها هذيل اللي ورانا فيها حد. طيحوه الخلاط طيحوه. هذا مو حقنا ولا حقنا حقنا. قتلوا فوقنا. واحد نق. تعال وراكم وراكم ابو ليش وراك ايوه هنا فنش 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 اللي وراك. ايه شفتني ما شافك. يا كثير تعالي تعالي تحت الدرج تعالي. انا ما ادري ايش طلعني برا ما كان في دايما.
هذا فين الزق؟ ما اعرف فوق انا ذا منينو والله رقص دين ولا بلا كان هكتل دينه ايش؟ كان هكتل دينه والله مرة ما كان هكتلني ما ادري شو جمع ها في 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 شيل مرة ما هكتلني ربي والله انه اهبل والله انا ميدكت اوف اللوت هنا والله there is loot there is loot ذيل اللي فجرناهم كم مسكار فيه دارات الدنيا ناقص شيلدات في شيلد اه ما في يا اخي سمعت حد ولا انا اتخيل كيف طلعنا من الفايت هذا احياء والله ما اعرف ولا انا ما اعرف ايش صار زين ايش رايك طلعنا من تلتد خطيره في بومب ازرق هنا اذا تريد انا بحاول ادور مبنى جديد كله مفتش انا شفت 50 هناك فوق ما اعرف اذا حد شلها ولا في سنايبر بولت عندي هوي هوي اوي ايوه والله ما تفضى تلتد ما تفضى تلتد خليهم هم يدخلوا علينا وينهم على كم نورث لا ايوه فوق فوق هذا فوق البنايه طلع اي بنايه البنايه اللي جنبي هذه في الايست اتوقع هناك هو ها جايني اوه شوف ايوه شفته سكواد كامل ولا وش كيف اتحرك ذا سكواد كامل ولا كم واحد كل دمج اخذ اي واحد اللي فوقي ولا من عندي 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 اثنين اتوقع واحد تحت واحد فوق اوه يا شكل هناك هو هناك بل اي ايش فيك خبر اوف واحد يسارك جود باي اوف He's dead.
علينا فول شيلد في كل شيء يا حيوان. ما ادري من فلان مسجات. جبناء. يا صيب الو عم تسوق ما انت قلت لكم راح الحمام يا عيال اشبكم تعالوا تعالوا جون علي انا ما راح الحمام Game version is out of sync. نزل هذا جا وريدي هذا انا والله لا تقول لي لازم تسوي ريستارت لازم تسوي ريستارت كل شويه طالع لنا جلتش